بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. من عزیزاں، ما اے مبارکیں دیوانا رسول صلی اللہ علیہ وسلم ءِ حدیثاں تہا ایں روچ مرچی۔ اللہ رب العزت کرا ما دعا لوٹاں، مارا شمارا اے مبارکیں ماہ ءِ روچگی ءِ و قرآن وانگ ءِ و قیام اللیل ءِ و تراویح ءِ اللہ رب العزت مارا شمارا توفیق بداں، مئے اعمالاں قبول بکاں و مارا مزید توفیق بداں۔ مرچگی حدیث مئے عبداللہ بن عمرو بن العاص رضی اللہ عنہ ءِ روایتا چی ایں۔ عبداللہ بن عمرو بن العاص مشہور بیتا وتی عبادتا، عابدیں صحابی بیتا۔ قال: أخبر النبي صلى الله عليه وسلم أني أقول، کہ رسول صلی اللہ علیہ وسلم دیما بیان بیتا کہ من گوشاں، کہ صحابی گوشی: والله لأصومن النهار ولأقومن الليل ما عشت، کہ ما روچا روچگ باں و شپا سجینا ما قیام وانا، تہجد وانا، تا ما زندگاں۔ اے چیزے مارا حدیث یک درسے ملدی کہ صحابہ اللہ رب العزت توفیق داتگاں و آیانی دلا بیتا عبادت ہرچ وہدا۔ بلے اے صحابہ لہتے چیز بیتگاں اجتہاد ءَ گوشتگاں کہ آیاں دین دوستیا چہ اے چیز گوشتا، بلے رسول صلی اللہ علیہ وسلم آیانی سربر، آیانی رہبر کے بیتا؟ رسول صلی اللہ علیہ وسلم بیتا۔ گڑا رسول صلی اللہ علیہ وسلم آیاں سرپدی داتا شتریں و بہتریں طریقہ و بہتریں عبادت ءِ۔ و بہتریں عبادت ہمشے کہ آ خاص اللہ رب العزت واسطہ ببی و رسول صلی اللہ علیہ وسلم طریقہ ببیتے۔ گڑا رسول صلی اللہ علیہ وسلم گوشتا اے صحابی واسطہ، فقال رسول الله صلى الله عليه وسلم: تستطيع ذلك فصم وأفطر، فإنك لا تستطيع ذلك فصم وأفطر، کہ تو اے چیزا کت نہ کنے، اے چیزی طاقت ترا نیستیں۔ فصم وأفطر، گڑا تو روچگ ببی و دپ پچ ببی۔ ونم وقم، تو بوپس و پادا۔ بوپس بزاں راحت بکن و پادا بزاں قیام اللیل بوان۔ قم قیام اللیل مطلب ہم بیت کن کہ شپا قیام کن۔ وصم من الشهر ثلاثة أيام، ماہا چہ سے روچ روچگ ببی۔ رسول صلی اللہ علیہ وسلم توجیہ ایں، ہمے کہ ایام البیض، 13 و 14 و 15، اشاں اگاں ہر سے روچ تو ماہا روچگ بے، اے ہم رسول صلی اللہ علیہ وسلم سنت مطابقہ بی۔ فإن الحسنة بعشر أمثالها، یک نیکی 10 بہرائیں۔ اگہ یکے سے روچ روچگ ببی، 10 بہر کنے تو 30 روچ بیتاں، بزاں ماہا روچگ بی۔ اے اللہ رب العزت فضل و کرم مئے سرا۔ وذلك مثل صيام الدهر، اگہ ہرچ ماہ تو سے روچگ بے، سے روچا روچگ بے، بزاں 30 روچ بیتاں۔ ہرچ ماہ تاں 12 ماہ پورا بباں، تو بزاں سجیں 360 روچا روچگ بیتے۔ اے گڑا رسول صلی اللہ علیہ وسلم توجیہ ایں کہ اے سجیں سال روچگ وڑایاں۔ اشانی اجر بزاں سجیں سال روچگی اجریں۔ گڑا اے صحابی فرمائیت، قلت إني لأطيق أفضل من ذلك، منا طاقت ہستیں اشیا چہ گیشتر۔ اے روچگی روچگا چہ طریقہ چہ منا گیشتر طاقت ہستیں۔ گڑا رسول صلی اللہ علیہ وسلم ہمے توجیہ داتا، فصم يوما وأفطر يوما فذلك صيام داود عليه السلام۔ گڑا یک روچے روچگ بی و یک روچے دپ پچ بی۔ اے داود علیہ السلام روچگی ایں۔ داود علیہ السلام ہمے طریقہ روچگ بیتا۔ وهو أفضل الصيام، بہترین روچگیں۔ فقلت إني لأطيق أفضل من ذلك۔ صحابی، سبحان اللہ، بچا عبادت غم گونے، عبادت مصیبت آنی ہم ہمشیں، آنی دل ءِ گپ ہمشیں، آنی دلانی تاہیر ہمشیں کہ ما ہمینچو گیشتر روچگ ببیں، ببیں۔ گڑا گوشتی، إني لأطيق أفضل من ذلك، من اشیا چی ہم گیشتر روچگ بیت کناں۔ گڑا رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، لا أفضل من ذلك، اشیا چی بہترین روچگ نیستیں۔ اے صحیح بخاری و صحیح مسلم روایتیں۔ و دگہ یک روایتے توکا عزیزاں، رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ اے امام بخاری روایتیں، لا صوم فوق صوم أخي داود عليه السلام شطر الدهر فصم يوما وأفطر يوما۔ داؤد علیہ السلام روچگیا چی بہترین روچگ نیست، رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا۔ شطر الدهر کہ سال نیمے، یا روچے روچگ بی یا روچے دپ پچیں۔ گڑا فصم يوما وأفطر يوما، یا روچے روچگ بی یا روچے دپ پچ بی۔ اے بہترین روچگیں عزیزاں۔ گڑا ما اے چیزا چہ، اے حدیثا چہ ما ہمے علما زیریں کہ صحابہ چتو حریص بیتگاں، حرص بیتا کہ ما عبادتاں وتکا گیشتر بکنیں، وتی نیکیاں گیشتر بکنیں کہ آ سرا مئے جاگہ وشتر، بلندتر، بستر ببی۔ و دگہ چیزے ہم مارا اے چیزا ملی کہ رسول صلی اللہ علیہ وسلم ہمے توجیہ وتی امتا ہرچ وہدا داں کہ ہما عبادت آسان تر ما بکنیں۔ ہنچو کہ عائشہ رضی اللہ عنہا فرمائتا کہ ما خير الرسول صلى الله عليه وسلم بين أمرين إلا واختار أيسرهما ما لم يكن فيه إثم، کہ رسول صلی اللہ علیہ وسلم گچین دو چیز درمیان نبیتا، و رسول صلی اللہ علیہ وسلم ہرچ وہدا گچین دو چیز درمیان بیتا، ہر وہدا رسول صلی اللہ علیہ وسلم نرمتریں و کمتریں و آسانتریں، أيسرهما، آسانتریں چیز اختیار کتا، اگر یہ آسانتریں چیزا گناہ نبیتا۔ گڑا عبداللہ بن عمرو بن العاص ہم وتی آخری زندگیا گوشتگ کہ وددت لو أخذت برخصة رسول الله۔ بلے روچے روچگ بیتا، روچے دپ پچ بیتا۔ بلے ہمے گمانی کتا، ہمے خواہشی بیتا کہ کاش کہ ما رسول صلی اللہ علیہ وسلم رخصت بزرتیں و ماہا سے روچ روچگ ببتینا۔ اللہ رب العزت کرا ما دعا لوٹاں کہ مارا تمامیں عبادتانی اللہ رب العزت مارا توفیق بداں۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين۔